صحبت پور میں حکومت کی جانب سے قائم احساس سینٹر میں مستحقین خواتین کے لیے کسی قسم کی سہولت میسر نہیں ہے۔ خواتین معصوم بچوں کے ساتھ پریشان دکھائی دینے لگیں۔ مستحقین خواتین کے ورثا نے احساس سینٹر کے عملے کی کٹوتی اور سہولیات کی عدم فراہمی کے خلاف احتجاجی مظاہرہ کیا۔ وش نیوز سے بات چیت کرتے ہوئے خواتین اور شہریوں کا کہنا تھا۔ مسکین اوں، مارا نہ ڈگارے نہ میراتے، کاشے نیستے، ما ہمے بے نظیر خدا واسطہ ملگا، ہمانی 1000، 2، 3 دارگاں۔ گوشیں کہ شے استے فنگر کارا نہ کناں، 10 پیرو دیگوں، 15 پیرو دیگوں، ما فنگرانی واسطہ یہ مئے پیسو دمان کراواں برابر بیگاں۔ مجبوری واسطہ مئے ہمے گزارا ہمے بے نظیران چکیں، احساسان چکیں، دومی ہچی مارے نیستے۔ ہما کرے نے پشوں وروں، گر تو ہما اللہ ناما پیداگاں، ہما ہمے 1000، 1500 کٹگاں۔ غریباں ظلم بی۔ بازمی روچیں پیداگئے؟ ما پیداگاں چھمی چارمی روچے چکراں دیگاں۔ بس ہم پنچمی روچے میرا بندہ جو ہمیں پیار گیا، پیدا سالی گاڑیاں چکا دات دا دست بندہ نات ساور ما رہو۔ ما ہمیں گا تو کتیاں بجنا چک دے ولا بیماریاں کتیاں، ما مانگے پدر مردم کو چکا وہ دات کو درکت کو لا ما ہمیں پادان سواریا۔ مار شناسی گونے زرن دات، ما زرن دا ساور دست منو نا تو بس۔ کا سہولت نے با، روشی جگہ ٹرچ کو لنگھڑا مروں گا تو کاشی ورگا پدنی ملے۔ کسام کتی 100 روپیہ تیلا ما کنوں، چکان چاہے پیاروں، نگنے کھاوروں، چیا کھاوروں، ما پریشان سمجھم کا بھی ٹوکنا۔ پیسہ اور نہیں ملے، یکی اولا پریشانی۔ خبر نہیں ما چیا کنوں، ڈی سی صاحب مئے اپیل ہے، مہربانی کا، خدا واسطہ بابا رحما کا، دمینا اپیل نے رحم، مہربانی کا۔ کٹوتی ہے بابا کھنگا 1000 روپیہ کٹوتی اکھنا، کٹوتی اکھنا ہوئی ہے، باوجود بھی ہلے نہ بھی نہیں۔ مزید مسئلہ بالکل کٹوتی کھنگا سر۔ 1000 روپیہ کٹگا سر۔ ہوے کنگا پریشان کھنا مارا، انیا ایسے خواہش ہے اس کی زیادہ ما کٹوں۔ پانی بھی نہیں ہے، نہ کوئی کرسی ہے وغیرہ، ایسا کوئی بھی انتظام نہیں ہے۔ مہربانی کر کے ہم ڈی سی صاحب سے اور جو بھی ہیں یہاں کے بڑے، ان سے اپیل کرتے ہیں کہ ان کو سہولت مہیا کی جائے۔ یہاں پر بچے، عورتیں ہیں جو وہ خوار ہو رہی ہیں اور سہولتیں کچھ بھی نہیں ہے سر۔ مستحقین نے حکام بالا سے اپیل کی ہے کہ کٹوتی کا فوری نوٹس لے کر سہولیات فراہم کی جائیں۔ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔